Bien, bonjour mes chers amis. On continue, on a le page 62, on continue débat. Prenez la page 63. Bien. ولا تبعوا معنا ولا اللي بغيتو نتوما ولا يتصنتوا comme vous voulez l'essentiel ان شاء الله طلبوا الله نكونوا في حسن ظنكم باذن الله. دونك هنا قلنا بان راه كان هو مو عند صاحبتها اللي عايشه مشات تزورها وداكشي شويه جا راجل عايشه مولاي العربي. دونك هنايا وصلنا ل 62 الاخرى ديالها هي سون با ريزونا دون ليسكالي. سون با ريزونا دون ليسكالي سا دير الخبطه ديال الصباط ديالو بدات كتسمع. اتونسيون هنايا ريزونا راه ماشي هي ريزوني الاخرى، كاينه هنا ريزونا وكاينه ريزوني الاخرى باش كتكتب اي هادي زعما تيردوا للصواب، ولكن هادي كنسمعوا الدقه ديال الصباط ديالو. سون با ريزونا دون ليسكالي سا دير الضربات ديال الصباط ديالو طلعوا في الدروج، بداو يتسموا في الدروج. Bien, هنايا 63 il pénétra directement dans la petite pièce. Donc il était prévenu de notre visite et il ne lui était pas permis de voir ma mère. Donc هنا sa femme se dépêcha de le rejoindre. طلع وجا دخل له البيت وما كانش مسموح ليه باش يشوف لا مير دي ناراتور لا زويده. دونك مراتو مشات عندو سون طاردي. دونك ان مurmure confus بدا كيوشوشوا وياه تيهضروا داكشي اونتروكوبي دو سيلونس كيهضروا يسكتوا. بوردونا دون لا بوتيت بيس داك تسمع في لا بيس سا فو دير لا شامبر اللي كانوا فيها. Donc il dura longtemps, nous étions assis immobiles, inertes, sans bouger, sans geste. بقاو هو مو نو هنايا راه هو مو. دونك هنا بقى موبيل immobile ça veut dire ما كيتحركوا مامون et moi. هو راه شرحها هنايا. دونك nous savions pas comment nous occuper، ما عرفوش كيفاش يتكلفوا براسهم. دونك جو racontais à ma mère. raconter هنا c'est un temps de récit اللي هو le passé simple. Donc à ma mère nos jeux sur la terrasse ديك اللعب اللي كانوا لعبوه في لا تيراس. سير لا ريزون دو درام. لا ريزون دو درام سا لا ديسبيت اللي وقعت، لا باغار باطاي اللي وقعت مع الدراري فاش كانوا تيلعبوا، فاش كان ميكس لا ميكسيتي. اتونسيون هاد لا ميكسيتي راه هي تتكون بعض المرات في لو سيجي. ميكسيتي سا دير اونفون بكري، حيت بكري كان معروف بان الوليدات ما تيقدرش يلعب مع البنت مع هادي. ربما كانوا شويه محافظين، سون des familles conservatrices. قال لنا دابا دونك سي سكون ابل لا ميكسيتي يعني دراري وولاد. هادي هي تتكون لو سيجي ان سيجي ا ديسكوتي. بيان هنا اش قلنا هنا. دونك لو جو سي لا تيراس دو درام كي سون سويفي. لو درام سا دير ديك البطاي وداكشي اللي وقعت، هذيك المخاصمه وداك فاش لاح هذاك التراب على وجه ديك لا مغيب. دونك il m'écouta distraitement. distraitement ça veut dire distrait، ça veut dire بدون انتباه. distraitement بدون انتباه. هاي distraitement بدون انتباه. me répondit. répondit قلنا راه الباسي سامبل. هنا راه الباسي سامبل كي دومين. علاش؟ سي ان ريسي. حيت هنايا لي طون دو ريسي كيكون لامبارفي و لو باسي سامبل. لامبارفي و لو باسي سامبل. لو باسي سامبل عنده لي فالور ديالو و لامبارفي عنده لي فالور ديالو. دونك شي مره نديرو لي فالور ديالهم كاملين لي طون دو ريسي. لي طون دو ريسي يعني ازمنه الحكايه كيفاش تيحكي بنادم تيستعمل لي طون. Donc me répondit par des phrases vagues. تهضر ما عرفتش شنو. des conseils d'ordre général sur la façon de se tenir en société. بدات تتوبخ فيه تقول له خصك تكون كا لا سوسيتي هو المجتمع. Donc il se leva pour regarder par la fenêtre, rencontra les yeux d'une voisine penchée elle aussi sur la balustrade. شي وحده حتى هي بدا شافت هزت عينها في لا فونيتر في شرجم، بانت لها واحده اخرى تشوف حتى هي فيرال في لا باlustrade. باlustrade شرحنا هذيك المره قلنا شنو قال الدار ولي ميزون كي دايرين ديال بكري ديال فاس. بيان هنايا قلنا contempler ça veut dire voir avec admiration كتمعن. لو باسيو فيد تشوف الباسيو راه فيد، هذاك المرحل اللي كاين تما راه فيد. دونك لي دو فام سو سالوير قالوا السلام عليكم. parlèrent des printemps dont le débit était toujours fatigant. بداو تيهضروا على لو برينتون. لو برينتون من الربيع تيكون شويه الشمس، دابا العيالات تيبداو يخرجوا الحوايج وهادي
داكشي علاش يقولوا هما راه فاتيغون صافي كيعيي سي ستريسون سي لاسون سي بيان. هنايا لانكوني هي المرة اخرى دونك حيت ما تعرفهاش هو دونك اون بروفيتا بور ايفوكي لو سوفونير دون نزاهة سي اون سو بروموناد خارجة اون بارتي دو بلان دو بلان اير واحد الخرجة بعدا برا à laquelle elle avait participé اللي كانت فيها هي دونك il y avait de cela des années دونك شحال هادي زعما اعوام هادي لا كومبان باغي كوم ان بوكي سونتي لو ميل يعني كاع الناس ديال المدينه تيبغيو يخرجوا للعربيه تيقول لك زوين وفيه الربيع وفيه هادي باكي دو ميل صافي ديال سونتي دو ميل هي العسل بحال رائحه العسل بحال دونك لي زوازو سو ريبوندي دان بويسون ا اون برونش ملي كتكون في العربيه كتسمع هو الطرط ديال لي زوازو في الشجر الربيع كلشي كيتحرك لي زربوس لي فلور كلشي دونك لي فام كوري بي ني العيرات كيجريو في الربيع برجليهم محفيانين في لي رويسو تما في هذاك الودان وداك العروبيه راك عارف كي دايره شونتي دي كونتيلين غافير لو كور هنا غافير لو كور بعدا رينا ميتافور وهنا من نزاهة حتى بارتيسيبي سي اون بيريفراز من نزاهة حتى بارتيسيبي بيريفراز هنا لي زوازو سو ريبوندي دان بويسون ا اون برانش دار لينا اون بيرسونيفيكاسيون كاينه بيريفراز بيرسونيفيكاسيون و ميتافور بيان هنا اون هات ça veut dire بزربه avec vitesse rapidement طابي بدات قالت لي راه جات الشتا وهادي وهادي دين غار فيولونت او ميليو دو لابريميدي ان اوراج تحرك واحد الجو اللي هو ماشي هو داك عاصفه دونك هنايا اون هات لي طابي بالزربه لي طابي وداكشي اللي كانوا مفرشين في الارض كلشي يتجمع شاكا سو شارجا دون بارتي دو باغاج كل واحد شد كل واحد خدا باش غيدير في الباغاج وداكشي ديالهم بلا فيد لي بلا خاويين دونك لي زاكسسوار بور لو تي داكشي اللي كان تاي براد وداكشي دونك غارغولات بور لو فريش كيفاش دوك اللي كيديو فيه الماء شحال هادي كيدي برادة صغيورات يدي دو لو فريش صافي دير الماء بارد دونك دو زوم هنا دونك دو hommes et 5 femmes, tous parents, كلهم والدين. Donc composer l'équipe, la pluie accueillie par les uns comme une bénédiction. Donc اللي عجبهم شحال من واحد النيت دابا النيت كيقول لك كاين اللي تعجبو الشتا ملي كتخبط مزيان وداكشي حيت فلاح تيكون ولد العروبيه فلاح وتيبيعوا الفلاحه وداكشي لان الفلاحه لما كانش الماء راه ما كاينش فلاحه وكاين اللي عنده كاتاستروف المهم كيقول لك مصيبه هذه صبت علينا الشتا دارتنا فزقتنا ليسونسيال بيان. Nous étions dans un triste état. Triste état, ça veut dire حزينة. واحد الحالة حزينة. À notre retour, les belles robes avaient souffert de la boue. هنا la boue هي الغيث. يعني لا روب ديالها وداكشي كان تقاست بالغيث. J'avais un caftan en drap abrigo. هنا كتعاود لينا شنو كانت لابسة هي. قفطان ولو بو لا بو هي الغيث. هنايا مون فيبلي époque. L'époque والعصر. Donc par-dessus, je portais une tunique بغودي دو فلور موف وتحت منها كانت واخده واحد بحال شي دفينه ولا شي حاجه بحال هكا بغودي دو فلور دونك لاله عائشه فان نو روتروفي اشنو وقع هنا وقعت ان انتربولاسيون دونك لا ديسكسيون اللي كانت ما بين هذيك المراه لانكوني ولاله زينب ايتي كوبي لا انتربولي بار كي بار لاريفي دو لاله عائشه عقلوا لها ديال تكون كيستيون دو سؤال لاله عائشه فان نو روتروفي le visage bouleversé يعني وجهها مبدل et le signe de ma mère de la suivre dans le coin le plus sombre et de la chambre عيطت لها وداتها لواحد البلاصه اللي مظلمه شي شويه في البلاصه المظلمه في الشومبر في البيت جو ريستي على فونيتر هو في تحت من هذه تحت من شرجم donc la femme qui raconte son meilleur souvenir demeura un moment à attendre demeurer c'est rester بقات كتسنى هنا attendre le retour de ma mère باش تكمل ليها القصه ديال هذه donc ne la voyons pas revenir et me jugeons trop jeune pour apprécier la somptuosité هي بحال الفخامه ديال الحوايج زوين بزاف وديك
de ses vêtements. Donc elle laissa sa phrase inachevée. Sa phrase inachevée, ça veut dire euh, il n'est pas terminé. Donc soupira, تنهدت sa phrase n'est pas ما كملتش الهضره وتنهدت. Donc leva les yeux au ciel pour le prendre à témoin de l'incompréhension du genre humain. هنا دارت لنا une gradation. C'est une gradation. La gradation فيها جوج الحويجات. فيها gradation ascendante وفيها gradation descendante. Gradation ascendante, gradation descendante. يعني واحد gradation اللي طالعه بحال ملي تنقولوا هنايا نهار، شهر، تريمستر، نص عام، عام، عامين، 3 سنين. هادي راه ascendante، غادا طالعه بروغريسيف، غادا طالعه. وملي تنقولوا عام، 6 شهور، شهرين، شهر، سيمانه، نهار، ديسوندونت هابطه. هادي هي الكراداسيون فيها جوج. هنا ما مير قلنا هنا ما مير ديسكوتي ا دومي فوا افيك سون امي جو نوزي با مون ابروشي. بداو كيهضروا بشويه ما قدرش هو يقرب لهم. جونطوندي لو مو باشا. باشا راه كاين عندنا حتى دابا باقي الباشا تيكون في البلديه تيكون فيها الباشا. دونك هنا بليزيور فوا سمع هو الكلمه ديال الباشا شحال من مره دو لور ميستيريو ديالوغ. هنا داكشي الحوار اللي بينو وبين مو سمع بزاف ديال المرات كيتعاودوا ريبيتي هاد مو باشا ريبيتي بليزيور فوا شحال من مره كيتعاود. سمو مامبرسيوني ما بغى يعرف me mettait mal à l'aise. Donc le pacha, la question, n'est-il pas ce personnage cruel qui faisait bastonner des gens au gré de sa fantaisie. يعني الباشا تساءل وقال واش هو داك اللي كيمح الناس وتكرفص عليهم وداك الشيء باش يعطي باش ياخذوا منهم رشوه وفلوس وهذه على راحته كيقلب على راحته. الراحه صافي ماشي الراحه باش ينعس ولا دير الراحه من جهه اخرى كيجيبوا لي كادوات ويعطيو الفلوس وداير عند الناس ديالو دوك اللي احنا غنشوفوا الكلمه ديال لي سبيغ ديالو تيعطيهم الناس فلوس وداكشي اللي دار شي فعله. هنا ليسي ديفوري بار لي غا. دونك لو مو هنا ديفوري بار لي غا صافي دير كيحبسهم كيديهم يقدر يديهم لشي قنيته هذيك فيه الفيران. كريش دو لي ليسي. هنا لو مو باشا faisait trembler les petites gens. Bien, on s'associe dans leur esprit à des ennuis sans les ennuis nombre, à des douleurs brouillantes, à des cris et à des lamentations. Les douleurs brouillantes تتحس بالعذاب. Donc à des cris et à des lamentations. Les cris هو الغوت, les lamentations هو ملي ترغب فيه. Donc ils s'endettaient pour payer les sbires. تيهزوا كاع الكريدي هما باش payer les sbires. Les sbires هما سبيرات كنقولوا ني سبيرات خينا في الحي ولا شي حاجه هذوك هما لي سبير. Donc des pachas, les sbires de qui? Les sbires des pachas, bien sûr. Non. Et vous voyez souvent ce qu'ils estiment là. Spirit Pakasha essayer toutes sortes de vexations au prétoire. Les prétoires, هي الخيمة ديال القايد أنا كتبتها أنا بالدارجة. Donc, et voyez souvent ce qu'ils estimaient leurs droits. تيشوفوا اللي كيحترموا les droits. Donc, devenir par une opération du malin, malin هو نطور. Donc, des charges contre eux, toutes mes considérations, قال اعتقادات ديالي ne les empêchait pas de se chercher querelle pour des futilités. Les querelles هما les disputes هما الخصومة. futilité هي شي حاجة اللي خاوية ما عندها حتى شي معنى. Donc il courait devant le pacha, le Bacha, pour lui exposer leur petite misère. Donc il repartait de là, souvent mécontent, ayant essuyé quelques les rebuffades. هو سوء الاستقبال. يعني تيمشي ماشي شغله هو خاصو الاخر يبيع ولا يتسلف ولا هادو ليسونسيال. خاصو كانت بكري السيبه خاصو لي سبير يتخلصوا باش يديو للباشا وهي غادا. دونك هنا لالا عائشة se met à pleurer silencieusement des têtes pris. Donc elle se cachait le visage dans la manche de sa robe
et renifler. renifler ça veut dire des bruits avec le nez, تنهدوا تنفس تشهقوا. Donc الانسان تيكون يبكي راه عرفتو كي يكون كي يشهق وكي. Donc ma mère se fit tendre هنا جايه من لا tendresse من الحنان. Lui entoura les épaules de son bras, lui parla comme elle aurait parlé à une petite fille. Donc هنا دارنا انافورا كاينه لوي معاوده دو فوا. Donc la scène m'amusait يعني ضحكات هاد لا scène هادي اللي كانوا فيها لاله عائشه plus âgée plus c'est une comparaison que ma mère se laissait consoler يعني تواسيها devenait la petite sœur dans les bras de son néné. aîné هي الاولى في الخواتات. Donc j'avais envie de rire mais je savais que cela هنا على مو مع سميتو حيت مو صغير عندها 22 ans والاخرى اكبر منها. Donc j'avais envie de rire mais je savais que cela ne faisait pas le ridicule de la situation m'obligea à fuir dans l'escalier pour ne pas me montrer incorrect. La situation جعلته lui permet ولا lui oblige de fuir dans l'escalier باش يمشي للدروج وباش ما يبانش بأنه راه انكوريكت الدري لي انكوريكت زعما ما داكشي كاع اللي وصاتو مو حيت هي كتوصي مو تقول فوالا سوسيتي كي دايره صافي المجتمع كي داير خصك تكون bien j'ai souhaité rencontrer la jeune inconnue qui savait si bien jouer la نقافه. هو يتلاقى مع ديك اللي كانت دايره النقافه في داك لو جو دو ماريي اللي كانوا يلعبوا. Donc nous aurions vécu ensemble quelques aventures extravagantes dans un pays enchanté. Hélas déjà j'étais voué à la solitude. يعني بدات يعيش معها شي شويه ويضحكوا داكشي ولكن بالزربه رجع لا سوليتيد ديالو. بوركوا باسكو سي ان enfant هو les solitaires, un enfant les rêveurs, un enfant qui aime l'invisible. Donc je m'assis sur le haut d'une marche et je chantonnais sur un air improvisé ارتجالي des paroles dépourvues de sens. يعني هضره ارتجاليه ما عندهاش كاع لو سونس. il chantonnait le pacha mangea لاله عائشه au nuit à mon œil pleure dans la solitude. Donc هنا du fond de la chambre ma mère m'interpella et elle me demanda si j'avais l'intention de brère راه قلنا هي بحال ملي تقول له بغير كوم ان نان بحال شناها في الحمام كي يجرب بحال الحمار. Pendant longtemps encore هنا دارينا une métaphore من هنا حتى لهنا من elle حتى encore. Donc je me tue m'adosser ça veut dire تكال الحيط au mur et ne tardait pas à m'endormir. ما تعطلش هو ينعس. J'entendais quelqu'un me réveiller, une main impitoyable, c'est une main sans pitié, ما خالية من الرحمة زعما ما عجبهاش ديك لي impitoyable ça veut dire sans pitié. البيتي هي ديك الرحمة والشفقة ماشي رحمة لا ضم مي impitoyable. دخلنا dans la chambre de لاله عائشة où la table était mise فين كانت الطابلة ديال الماكلة. je tombais du sommeil. ma mère me força à manger. جا الناس لو sommeil هو الناس النوم العميق. donc هنا مو il a forcé de manger mais ما قدش mais je ne pouvais rien avaler. ما قدر يشرب حتى حاجة. le poulet aux carottes avait goût de paille هو التبن. هنا métaphore c'est une métaphore mais le poulet tel paille c'est une métaphore. Donc je fis une énorme tache de graisse sur ma djellaba et je subis de sévères remontrances هي بحال التوبيخ كتوبخ فيه. Enfin on m'abandonna sur un matelas où je pus ronfler tout à loisir. ronfler هي تيشخر faire sortir des bruits. En dormant il fait sortir des bruits par le nez. هذه هي الشرح ديالها بالفرنسي. donc يشخر sorti des bruits par le nez. Quand je me réveillais, le passé simple, le soleil avait disparu. Les bougies clignotaient. Donc le ras ديال الشمعة تيمشي ويجي هي كلينيوتي. لكن لو فون راه تتبان لك الشمعة كتمشي وتجي بحال الكلينيوطون ديال الطوموبيل بحال السينيال ملي تيدير يبغي يدور على اليسار ولا يبغي يدور على اليمين. دونك هنا
créer sur les murs des ombres fantastiques تعطي واحد الظل في الحيط. Mon père vint nous chercher, جاب باه يدي يقلب عليه هو وامو. Je descendis l'escalier butant à chaque marche. كينقز في لي مارش ديال l'escalier هما الدروج الدرجات. Donc les rues étaient mal éclairées, ما كانش عندهم الضوء مزيان في الشوارع. Mon père s'était muni d'une lanterne بحال الفانوس لامبا en fer blanc. بحال fer blanc ça veut dire حديد بيض. كيصبغوا دوك اللامبات ديال بكري راه تتعرفوهم نتوما كاملين. gracieusement ajouré et orné هي مدايره ça veut dire enjolivée زوينه مزوقه de vert الجاج et de couleur. Des silhouettes surgissaient du noir. كيبانوا لي سيلوات هما الخيالات خيال في الظلمه هنايا surgissaient du noir prenait forme humaine بحال البنادم. دوك لي سيلوات اللي كيبانوا خيال بحال ديال البنادم disparaissaient un instant après derrière nous avalés par la nuit. avalés par nous c'est une personnification. هنا راه كاينه personnification وكاين عندنا ميتافور هنايا وكاين عندنا une gradation. Donc je ne reconnaissais aucune غير ما تعرف حتى شي شارع هو. j'attendais raisonner هي raisonner عاوتاني autrefois قلنا هنا autrefois raisonner راه c'est pas la même chose que l'autre. donc هنا عندها un sens والريزوني الاخرى عندها سون. ريزوني الاخرى ça veut dire وعي ردوا للصواب. هذه ريزوني كتسمع الدقه ديال الصباط كتريزونا في لي با في ليسكالي ولا في الارض ولا دون لي لوانتان سو رابورتي. دونك سو رابروشي سو ديسولفي هي كدوب كتمشي بحالها. دونك ان شيان ابويا une dispute واحد الكلب تيبان une dispute de chat éclata aux fraîches d'une terrasse. donc les deux ennemis عندك انت les deux ennemis حتى الكولير عندنا une gradation. هاهي من هنا حتى لهنا عندنا une gradation. انا زربت شويه لان الفيديو ما غاديش يسمح لي الوقت ديالو. bien leur cri s'éloignèrent parce que هنا دارين الباسي سامبل. seuls nos pas les frolous à nos vêtements de nos vêtements. le frou de nos vêtements الحوايج ديالهم. nous souffler passer animer cette ville morte. ville morte c'est une métonymie ou bien hyperbole اللي بغيتو. درتي métonymie juste درتي hyperbole juste. donc هنا nous arrivâmes chez nous. ma mère me coucha. je m'anéantis dans le sommeil. je m'arrête ici. هنا دارينا hyperbole. je m'arrête ici parce que le temps de la vidéo ne permet pas de continuer d'avancer مثال. bien هنا راه شلنا هنا قلنا دارينا hyperbole. هنا دارينا ميتونيمي ولا hyperbole بحال هنا دارينا gradation قبيله راه هضرنا عليها. كاينه gradation اللي هي ascendante و gradation اللي هي descendante. bien هنا راه دارينا personnification avalée par la nuit. ça veut dire la nuit راه ما تيديرش. هنايا من هنا حتى لهنا راه سيتين غراداسيون. وعاوتاني دار لينا هنايا هادي افالي لا نوي راها نقدروا نقولوا ليها نو سيتين بيرسونيفيكاسيون. هادي هنايا اللي عندنا ميتافور هاوي ان ميتافور. وهنايا il se rapprochait se dissolvait. هنا دار لنا من ال حتى لهنا ميتافور. هنايا ميتافور. هنايا لوي c'est une anaphore. هنا لوي لا باج 65 اللي فيها سبير. دوك سبيرات راه دارينا انافور. ça veut dire لوي راه معاودة ريبيتي دو فوا. mais ce n'est pas une répétition هذه parce que il commence هنا la phrase commence par هاد الكلمة اللي لوي c'est un pronom personnel. لوي ça veut dire il وبدات لينا عاوتاني من هنا. هذه جيت انافور ماشي ريبيتيسيون. donc faites très attention entre anaphore et répétition. donc هنا دارينا ان كومباريزون حيت عندنا لوتي دو كومباريزون هو هذا.
بيان. وهنايا راه شرحنا دونك وقفنا هنا. راه لا بروشين فيديو ان شاء الله نكملو نديرو دي زيكزارسيس ونحطو دي كيستيون. لي كيستيون كون بو بوزي مينتنون هي اللي واش لاريفي د العربي était attendu ou non. n'est pas سميتو لاريفي ديالو راه مكانش منتظرة. علاش؟ لأن دارينا داك لادفيرب ديال إنو بينيمون. إنو بينيمون يعني هاتجا على غفلة، ضربهم على غفلة. هذيك c'est ce qu'on appelle le conciliabule. Le conciliabule ديال مولاي العربي مع مراتو. Qu'est-ce qu'il préfigure? Il préfigure. Qu'est-ce qu'il préfigure? نعطيتكم وقت فاش تفكروا. هذاك الكونسيليابيل اللي وقع بينه وبين المرا، ديك التوشويشه وديك الميرمير وداكشي اللي كان ما بين لاله عيشه وراجلها، شنو هي؟ جهات لاله عيشه كتعاود لي بريفيغور في تري اتونسيون. بقاو عقلوا على الكلمه هذيك. يقول لك باغ اكزومبل، يقدر يقول لك لا كيستيون que préfigure le conciliabule de l'Arabie avec son épouse Aïcha. ونجاوبو حنايا il préfigure des problèmes que Aïcha raconte ياك en pleurant. des problèmes que Aïcha raconte en pleurant. يعني داكشي اللي وقع لراجلها حنا غنعرفوه ابري. داكشي اللي وقع لراجلها جات تتعاودو هي العيشه اون بلورون وهي كتبكي. ما استحملتش، n'a pas pu accepter, n'a pas pu ريزيستي لداكشي اللي قال لها، لان بقى فيها سي نورمال. صافي هادشي اللي كنت دابا حدنا هنايا. جو ريست ايسي، جو فو ليس لا بروشين فيديو ان شاء الله الرحمن الرحيم. نتمنى نكون في حسن ظنكم. الي اوفوار. الا كاين شي حاجه صيفطوها لينا في راه نتوما عارفين. ديروا جيم، ديروا هادي اللي بغيتو نتوما، ابونيفو وصيفطوا لينا في الكومونتير الا خصكم شي حاجه ولا ما فهمتوش شي حاجه ولا خاصك شي درس ولا شي حاجه. صيفطوا لينا، ما كاين حتى مشكل. لا بروشين فوا هاد لي بروشين فوا كي اللي غادي يجيو ان شاء الله راه غنديروا لي برودكسيون اكريت، لي تكنيك دو لا برودكسيون اكريت، غنديروا لي فيغور دو ستيل، غنديروا لي كاركتيريزاسيون، غنديروا بزاف ديال الحويجات خاصكم تكونوا عارفينهم باش ملي تكونوا تكتبوا تعرفوا تكتبوا. الي اوفوار، هي لا بروشين فيديو.